سؤال زوين. نتجاوز هاد الشاحنة، نعم جواب واحد، لا جواب جوج. Une menace a été détectée. Je vais dans. Qu'il a ça. Tu touches à la bête. Tu m'as fait une ouste dans ta bagaine. Tu es une chacal et l'eau. Tu es une chacal et l'eau. Il m'a fait une chacal et l'eau. Il m'a fait une chacal et l'eau. لا إله إلا الله، لا إله إلا الله. كما هي هذيك اللي كتبان ليا انت ترجع على اليسار ديالك تمشي عاوتاني حتى تلقى واحد الفرق على اليسار صافي شكرا دابا راه غير واحد الحجره وكتب فيها واحد السهم صافي الله يكثر خير حجره صغيره شكرا ناس طيبين اوي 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 غادي تمشي حتى تفوت القنطره راه هي هادي بشوية عليك
بشوية زين شوية صاف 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 بارك أنا غنتكلم شي تقرقيب عندك في الموتور خصك تجرب. رجع رجع رجع. ادو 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 ادو